ربا دست درد گناہو سرا رغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا رغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا رغلیا ربا دست درد گناہو سرا رغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا رغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا دیر کا گناہگار یم ہو آخر دست بندہ یما بز امتی دا محمد رسول اللہ یما بز امتی دا محمد رسول اللہ یما ستاخ کلی محبوب واصلو سرا راغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا ربا دست درد گناہو سرا راغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا دیر یا مخ پہ مانا پدے کڑو گناہو بندے وڑما معافی در نغفار پسل گو بندے دیر یا مخ پہ مانا پدے کڑو گناہو بندے وڑما معافی در نغفار پسل گو بندے رحم پا موکڑ سول سرو سرا رغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا ربا دست درد گناہو سرا راغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا ربا کاتا مف نکڑا بل مولا میں نشتدا ستانا ایلوا خما بلا اسرا نشتدا ربا کاتا مف نکڑا بل مولا میں نشتدا ستانا ایلوا خما بلا اسرا نشتدا تاتا الہی پتروش پو سرا رغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا ربا دست درد گناہو سرا راغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا صلح تارا غلیم قوم پخاو دربا بس موی استلا گناہونو نا دوبارہ با صلح تارا غلیم قوم پخاو دربا بس موی استلا گناہونو نا دوبارہ با درتا نفشا نفر شاد پاتو بو سرا رغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا رغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا رغلیا ربا دست درد گناہو سرا رغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا رغلیا دیر پٹی ٹوسترگو میں دو سرا راغلیا کلام دا ډیر ګران او محترم ورور نفیس شاه حاجی هیل اوازونه دي هدایت الله شاه بخاری او اسماعیل مسرور ریکارډینګ کړی دا ناصر اسلامي سټوډیو بنو السلام